به سوی آزادی. گرد همایی بزرگ مقاومت ایران، پاریس، ویلپانت، اول تیر 1392، 22 ژوئن. حضور و سخنرانی نخست وزیر پیشین اسپانیا، وزیر خارجه قبلی ایتالیا، رهبران سیاسی و برجسته‌ترین دولت مردان و قانونگذاران و هیئت‌های نمایندگی از 50 کشور و 5 قاره جهان. پیام‌های حمایت از سوی سناتور رابرت منندز، رئیس کمیته خارجی سنای آمریکا، و سناتور کارل لوین، رئیس کمیته نیروهای مسلح سنا. اهدای حمایت‌های اکثریت‌های پارلمانی به رئیس جمهور برگزیده مقاومت. اعلام اکثریت مجلس ملی فرانسه و حمایت 12,000 شهردار و منتخب فرانسوی از مقاومت ایران و رزمندگان اشرف و لیبرتی. حمایت فراگیر بین المللی از مقاومت ایران برای تغییر دموکراتیک و تحقق برنامه 10 ماده‌ای مریم رجوی. افشای جهانی شعبده انتخابات خامنه‌ای. حفاظت برای پیشتازان آزادی در اشرف و لیبرتی. فراخوان به بازگشت بلادرنگ به اشرف برای تأمین امنیت. مریم رجوی. شعبده انتخابات خامنه‌ای در هفته گذشته که با موشکباران و کشتار مجاهدین به انتها رسید، بازنمایی مرحله سرنگونی رژیم است. گرد همایی بزرگ سالانه مقاومت ایران در ساعت 14:30 به وقت پاریس در سالن عظیم ویلپانت پاریس با ادای احترام رئیس جمهور برگزیده مقاومت در برابر نمادها و تصاویر شهیدان برگزار شد. ادای احترام به آخرین شهدای اشرفی در حمله موشکی 25 خرداد به زندان لیبرتی، تا شهیدان فروغ جاویدان و قتل عام زندانیان سیاسی و اشرف و موسا و شهیدان قیام 30 خرداد 1360، سرآغاز مقاومت انقلابی، روز شهیدان و زندانیان سیاسی و سال روز تأسیس ارتش آزادی بخش ملی.
در گرد همایی بزرگ مقاومت، نخست وزیر پیشین اسپانیا، وزیر خارجه قبلی ایتالیا و برجسته ترین رهبران سیاسی و شخصیت ها و دولت مردان و قانونگذاران و هیئت های نمایندگی از 50 کشور و 5 قاره جهان شرکت داشتند و سخنرانی کردند و پیام هایی از رئیس کمیته خارجی سنای ایالات متحده و رئیس کمیته نیروهای مسلح سنای آمریکا قرائت و پخش شد. این گردهمایی توسط استرون استیونسون، رئیس کمیته دوستان ایران آزاد در پارلمان اروپا گشایش یافت. We have just witnessed another fraudulent election in Iran. One fascist president has been replaced by another. Democracy has once again been scorned. For the West to portray one of the 6 candidates selected by Khamenei as a moderate is simply ridiculous. The truth is the proud people of Iran remain in chains, imprisoned by a false ideology and oppressed by a tyrannical regime. Thomas Jefferson famously said, when the people fear the government, there is tyranny. When the government fears the people, there is liberty. And there is no question that the mullah's regime now fears the people, and above all, they fear the biggest legitimate opposition, the PMOI. Because the PMOI embraces all of the things that they hate. Freedom, democracy, the rights of minorities, the rights of women, an end to tyranny, an end to oppression. That's why I'm proud to call the PMOI my friends, my family, my brothers, my sisters. Together we have confronted those who sought to blacklist the PMOI. And we were victorious. Together we have exposed the lies and duplicity of senior UN officials and achieved their dismissal. Together we have confronted and unmasked the architects of torture and murder in Camp Ashraf and Camp Liberty, and we will hold them to account. Last Saturday, they were subjected to another vicious rocket attack, the third attack this year. 2 were killed and over 70 injured. Now I want to show you a short film of that vicious attack. Please show the film.
حسین. Ladies and gentlemen, do you know the 40 rockets were targeted on the dining hall, and if they had landed 20 minutes earlier, hundreds may have been killed. That shows who was behind this attack. They knew what they were aiming at. Now, we warned after the last two attacks that there was no way we could return to business as usual in Camp Liberty. There was no way after these appalling atrocities that we could simply restart the UNHCR interviews as if nothing had happened. We insisted on the restoration of the concrete T-walls to provide some element of protection for these defenseless refugees. We insisted on returning their armored vests and their hard hats from Camp Ashraf. All of our requests
have been denied. They were not even allowed shovels to dig trenches in which they could take cover if there is a future attack. Now, a week since that last savage attack last Saturday, two unexploded rockets are still lying in Camp Liberty. Not a single Iraqi government official has been to the camp to defuse these unexploded rockets or to look at how the attack took place. And mysteriously, the UNAMI officials have disappeared. They have not visited Camp Liberty since the attack last Saturday. In my view, that is blatant cowardice and a dereliction of duty. The 3,200 refugees have been abandoned, exposed without protection in a half square kilometre killing zone. Well, today we must tell the 3,200 in Camp Liberty that they have not been forgotten. We must thank them for their bravery and tell them that their suffering, their sacrifice has been our guiding light. Their struggle against oppression has inspired the oppressed masses inside Iran. We must tell the US and the UN that the rocket attack last Saturday could have been foreseen and could have been prevented. And we hold them responsible for the deaths and injuries that occurred. We must demand here today that all 3,200 refugees in Camp Liberty must immediately be returned to the relative safe haven of Camp Ashraf before being resettled to countries of safety. Let us remember the words of Thomas Jefferson and confront our enemies. That is the only certain way to restore freedom and democracy in Iran. Soon, Khamenei's evil regime will be history. But that history will always pay tribute to the brave men and women of Camp Ashraf and Camp Liberty, and to Mrs. Maryam Rajavi for her unwavering leadership and courage in the face of adversity. Ladies and gentlemen, my brothers and sisters, please give a huge welcome to the President-elect of the NCRI, Mrs. Maryam Rajavi.
کنم، برگو بیم رتو جان کنم. سربداران قتل عام شده در سال 67 و صدیقه و ندا، از ندا و ستار تا 10 مجاهدی که در 21 بهمن و در 25 خرداد در لیبرتی جاودانه شدند، و سلام به قهرمانان مقاومت و پایداری، مجاهدان آزادی در اشرف و لیبرتی و زندانیان سیاسی در سراسر ایران، و درود بر دلاورانی که در تدارک نبرد و قیامند. و سرانجام سلام می کنم به منتخبان بیش از 50 کشور و مقام ها و فرماندهان ارشد از آمریکا، کانادا، استرالیا، اروپا، آسیا، کشورهای عربی و آفریقا که در اینجا برای همبستگی با مردم ایران حضور یافتند. درود بر همه شما. همیهنان، انتخابات هفته گذشته با معرفی رئیس جمهور جدید آخوندها و موشکباران و کشتار مجاهدین به انتها رسید، بازنمایی مرحله سرنگونی رژیم است. آنچه رخ داد نه شباهتی به یک انتخابات واقعی داشت نه آزاد بود. انتخاباتی با 8 نامزد دستچین شده که همه یا مشاور و دستیار خامنه‌ای بودند یا نماینده. انتخاباتی در شرایط اختناق مطلق با قطع اینترنت، ممنوعیت رسانه‌ها و با حضور 1,000,000 پاسدار و مأمور امنیتی. این به اصطلاح انتخابات قدم به قدم بن‌بست رژیم را آشکار کرد، از تصفیه گسترده کاندیداها و مضحکه مناظره نامزدها تا ختم سراسیمه انتخابات. بر این اساس اجازه بدهید بر چند نکته کلیدی در اینجا تاکید کنم. نکته اول، از این انتخابات تمامیت رژیم بسیار ضعیف‌تر از قبل بیرون آمد و یک قدم به سرنگونی نزدیک شد. خامنه‌ای رفسنجانی را حذف کرد، اما در قدم بعد در تعادل درونی رژیم نتوانست با مهندسی مهره مطلوب خود را بیرون بیاورد. از ترس شروع قیام‌ها به آخوند روحانی تن داد. او که می‌ترسید
همین انتخابات نمایشی تناب دار رژیمش شود، شتاب زده بساط آن را جمع کرد و از دو مرحله کردن انتخابات هم چشم پوشید. در غیر این صورت اجتماعاتی که در شبهای انتخابات با شعار آزادی زندانی سیاسی آغاز شده بود به سرعت در قیام‌های گسترده شعله‌ور می‌شد. نکته دوم، رژیم آخوندی در این انتخابات تهدید اصلی تمامیت رژیمش را به زبان موشک و کشدار برجسته کرد. به همین دلیل درست چند ساعت قبل از اعلام نتایج انتخابات، خامنه‌ای برای پوشاندن شکستش با حمله به لیبرتی و کشتار مجاهدان آزادی تلاش کرد به مردمی که مترصد قیام بودند هشدار بدهد. نکته سوم، روی کار آمدن آخوند روحانی محصول سلسله‌ای از شکست‌های تمامیتی رژیم است. یعنی شکست خامنه‌ای، فروپاشی جناح حاکم، شکست احمدی نژاد، بنبست سیاست انقباض و شکست و ناتوانی اصلاح طلبان حکومتی. بنابراین این گزینه برای اصلاح و نجات رژیم آخوندی از سرنگونی نیست، بلکه گزینه است برای فاز پایانی آخوندها. رژیم بر سر کار است، هیچ چیز تغییر نخواهد کرد. تنها راه حل سرنگونی رژیم آخوندی است و همچنان که مسعود گفت، برهم خوردن تعادل درونی رژیم پلید ولایت گواه ضعف و موقعیت متزلزل ولی فقیه ارتجاع است و این برای مردم ایران بسیار مغتنم است، زیرا فرصتی است برای پیشروی مقاومت و قیام. با این حال، همچنان که بعد از اعلام نتایج انتخابات گفتم، به رئیس جمهور جدید ارتجاع میگوییم بدون آزادی بیان و حقوق بشر و تا وقتی زندانیان سیاسی و فعالیت احزاب آزاد نشده، تا وقتی که سیاست تجاوزکارانه رژیم در سوریه و عراق ادامه دارد و تا وقتی که رژیم برای دستیابی به بمب اتمی پا می فشارد، هیچ چیز عوض نمی شود، زیرا ولی فقیه می داند که هر گونه تغییر جدی در این سیاست ها به سرنگونی تمامیت رژیمش راه می برد. با این حال می گوییم بفرمایید، این صحنه آزمایش شماست. جدید ولایت فقیه که با شعار اعتدال به صحنه آمده، یک کارگزار پرسابقه ماشین جنگ، امنیت و سرکوب رژیم است. با این همه، ما به آن دسته از دولت‌های غربی و مماشاتگرانی که با تلاش بیهوده می‌خواهند چنین کسی را میانه رو معرفی کنند، می‌گوییم بفرمایید، اگر می توانید حتما این رژیم را به
عقب نشینی از برنامه اتمی و سرکشیدن جام زهر وادار کنید. اگر می توانید حتما آخوندها را به دست برداشتن از سوریه و عراق و لبنان وادار کنید. اما هشدار می دهم که فرصتها را از دست ندهید و پس از 10 سال مذاکره بیهوده از کسی که به گفته خودش در فریفتن غربی ها تبحر دارد دوباره فریب نخورید و قبل از آن که بمب هسته ای این رژیم بر سر مردم دنیا فرود بیاید مانع آن شوید. ورای تمام هیاهوی انتخابات رژیم ولایت فقیه برای فرار از سرنگونی به جنگ با مردم سوریه برخواسته است. این جنگ کثیف نه برای حفظ بشار اسد بلکه برای نجات خامنه‌ای در تهران است، زیرا این رژیمی است که برای حفظ و بقای خود بنیادگرایی و تروریسم را گسترش می‌دهد، از افغانستان تا عراق و از بحرین تا یمن. وجدان مردم جهان جریحه دار است که می‌بینند دولت‌های غرب دست روی دست گذاشته و تا کنون قتل عام و کشتار 100,000 تن از زنان، مردان و کودکان در سوریه را تماشا کرده‌اند. زمان آن است که دیگر سپاه پاسداران و نیروی قدس را در لاذقیه و طرطوس و بیروت تحمل نکنید و به حضور آنها پایان دهید. و آمریکا هشدار می‌دهم. همچنین به تمام دولت‌های منطقه و همسایگان ایران که هدف مقدم این رژیم هستند هشدار می‌دهم که دقایق آخر است. بنابراین اگر نمی‌خواهید دایره جنگ و کشتار در منطقه گسترده‌تر شود، راهی جز سرنگونی این رژیم نیست. نشان داده مماشات با ولایت فقیه یک مسیر شکست خورده است. همین سیاست مخرب بود که به خلع سلاح و محاصره مجاهدین و تحویل امنیت اشرف به دولت عراق انجامید و سرنگونی آخوندها را به تعویق انداخت. شاهراه آزادی همانا راه حل سوم است، یعنی نه مماشات نه جنگ، بلکه سرنگونی استبداد مذهبی به دست مردم و مقاومت ایران. و این راه حل توسط نیروی جنگنده ضد رژیم، یکانهای ارتش آزادی و نیروهای انقلاب دموکراتیک مردم ایران محقق خواهد شد.
آتیش آخوندها به زندان لیبرتی و شهادت مجاهدان خلق کلثوم صراحتی و جواد نقاشان که درست در روز اعلام نتایج شعبده انتخابات صورت گرفت، اقدامی بود که رژیم با آن میخواست تعادل شکننده خود را در برابر نیروی اصلی مقاومت حفظ کند. امروز من میخواهم از جامعه جهانی به ویژه ملل متحد و دولت آمریکا بپرسم که چرا مانع این جنایت نشدند؟ این کشتار جنایتی بود کاملا قابل پیشبینی و قابل پیشگیری. اولین حمله موشکی رژیم به زندان لیبرتی در 21 بهمن گذشته که باعث شهادت 8 مجاهد خلق شد، این واقعیت را آشکار کرد که زندان لیبرتی به کلی ناامن است و همه متوجه شدند که بی خانمانسازی اجباری اشرفی ها که با فریبکاری نماینده ویژه صورت گرفت، در واقع انتقال آنها به یک قتلگاه بوده است. در آن موقع انتظار طبیعی بود که ملل متحد و دولت آمریکا بلافاصله مسئله امنیت را حل کنند، زیرا نسبت به حفاظت مجاهدین در لیبرتی متعهد شده بودند، به خصوص که عوامل خامنه‌ای علناً تهدید به حمله مجدد می‌کردند و دولت عراق در همون زمان صریحاً اعلام کرده بود که امنیت لیبرتی را نمی‌تواند تامین کند. سفارت آمریکا در بغداد هم پیش‌بینی کرده بود که این حمله تکرار می‌شود. پس همه می‌دانستند که حمله‌ای در راه است، اما حتی در سطح حداقل‌ها هم اقدامات حفاظتی ضروری را انجام ندادند. در این 4 ماه مقاومت ایران صدها بار به مراجع ذی‌ربط هشدار داد. من شخصا بارها به پرزیدنت اوباما، به دبیر کل ملل متحد، به کمیسر عالی پناهندگان، به وزیر خارجه آمریکا و مقام‌های دیگر نامه نوشتم و هشدار دادم که از کشتار بعدی جلوگیری کنید. نوشتیم که آقایان، ساکنان لیبرتی در مقابل هر حمله‌ای آسیب پذیرند. گفتیم که در لیبرتی پناهگاهی وجود ندارد، پس بگذارید مجاهدین دیوارهای حفاظتی بنگال‌ها را که پشت در لیبرتی است به داخل کمپ وارد کنند. بگذارید وسایل حفاظت انفرادی مانند کلاهخود و جلیقه را از اشرف به لیبرتی منتقل کنند. بگذارید مجاهدین به اشرف بازگردند که به طور نسبی امن‌تر است و از آنجا انتقال به کشورهای دیگر صورت بگیرد. اما واقعیت چیست؟ واقعیت این است که یونامی در این مدت به سادگی قادر بود وسایل حفاظتی مجاهدین را به آنها برساند. سفارت آمریکا به سادگی می توانست برای انتقال دیوارهای حفاظتی اقدام کند. دبیر کل ملل متحد و دولت آمریکا می توانستند راه بازگشت مجاهدین به اشرف را باز کنند. اما در تمام این 4 ماه دست روی دست گذاشته و کاری نکردند. به جای آن کوبلر زندانسازی لیبرتی توسط دولت عراق را توجیه کرد و با شیطانسازی گسترده و گزارش‌های دروغ همه تقصیرات را به گردن خود مجاهدین انداخت. همچنین مقاومت ایران را مقصر شکست طرح انتقال به کشورهای ثالث معرفی کرد. آنقدر این یاوه ها را تکرار کردند تا مسئله ناامنی لیبرتی از نظرها پنهان شود. حالا وقت آن است که در قبال همین خونها و جانهایی از دست رفته پاسخ بدهند، زیرا بی‌اعتنایی به یک جنایت قابل پیشگیری دیگر نه مماشات است، نه بزدلی است و نه انفعال. این مشارکت در جنایت است و عاملان آن باید محاکمه شوند.
باب تأسف است که ملل متحد و آمریکا اصرار می‌کنند که هزاران نفر زیر آتش موشک‌های رژیم آخوندی باقی بمانند و به وعده‌های خیالی و انتقال قطره‌ای به کشور سالس دلخوش کنند که آن هم معلوم نیست تا چه مدت دیگر محقق می‌شود. 3 سال است که ما خودمان برای انتقال اشرفی‌ها به کشورهای دیگر همه درها را کوبیده ایم و بارها گفته ایم که همه مخارج آن را هم به عهده می‌گیریم. اما 16 ماه پس از انتقال اشرفی‌ها به لیبرتی با تلاش‌ها و فشارها و مخارج خودمان تا به حال فقط 10 نفر به آلبانی منتقل شدند و 8 نفر به جاهای دیگر، در حالی که قرار بود تا هفته اول اردیبهشت همین امسال 210 نفر به آلبانی منتقل شدند. بنابراین آقایان، حالا که نمیتوانید طرح انتقال را اجرا کنید، حق ندارید بهای آن را از خون فرزندان مردم ایران بپردازید. درهای زندان لیبرتی را باز کنید و بگذارید که مجاهدین همین حالا به اشرف برگردند. بله، همین حالا و همین حالا. رژیم ملت فقیه بقای خودش را در نابودی این مقاومت و مجاهدین می‌بیند. این همان دینامیزمی است که امروز اشرف و لیبرتی را نقطه گرهی نبرد با رژیم ضد بشری آخوندی کرده است. و من بارها گفتم خواست واقعی رژیم آخوندی نیست که مجاهدین اشرف یا عراق را ترک کنند. هدف رژیم نابودی فیزیکی مجاهدین یا تسلیم آنهاست. گزینه سومی در کار نیست. کما اینکه همین رژیم است که مانع اصلی تأمین امنیت ساکنان لیبرتی و مانع اصلی بازگشت مجاهدین و اشرف است. در واقع یک طرح و برنامه حساب شده برای انحلال و فروپاشی نرم مجاهدین در کار بود و این طرح به وسیله نماینده ویژه سازمان ملل در همکاری با رژیم ملاها و مالکی پیش برده شد، از جابجایی اجباری اشرفی‌ها تا زندانسازی لیبرتی. و هنگامی که با پایداری مجاهدین مواجه شدند، حمله و کشتار مجاهدان را در دستور قرار دادند. اما به رغم این فشارها، پایداری مجاهدان و کارزار شما یاران مقاومت به نتیجه رسید و مارتین کوبلر این متحد مالک خامنه ای را کنار زدید و شما پیروز شدید. و پاشاندن مجاهدین آمده بود، خودش افشا و برکنار شده است. پس به همگنان و همخطان او میگوییم عبرت بگیرید و بدانید که شما در انتهای صفی هستید که خمینی در ابتدای آن ایستاده بود. او در هدف شومش برای از بین بردن مجاهدین شکست خورد. پس خامنه‌ای و همدستانش نیز جز شکست و رسوایی نصیبی نخواهند داشت. هموطن،
یاران اشرف نشان، در برابر هیولای سرکوب و جنایت که از شهرها و روستاهای ایران تا دمشق و بغداد را هدف قرار داده، خوشبختانه مقاومت استواری ایستاده که مظهر شرف و اعتبار وجود ایران و ایرانی است. جنبشی از آگاه‌ترین و فداکارترین فرزندان مردم ایران که نقطه امید و تضمین آزادی است. اما این نقدینه استراتژیکی را چه کسی پیافکنده و در چه مسیری و چگونه به ثمر نشانده است؟ انقلاب ایران را خمینی ربود. فرهنگ ایرانی و ارزش‌های مبارزاتی ما را به لوس ارتجاع و دجالگری آلود و میهن ما را به کام استبداد و جنگ و عقب ماندگی فرو برد. اما چه کسی با شعار انقلاب دموکراتیک در ایران رو در روی انقلاب اسلامی خمینی او را به چالش کشید؟ چه کسی با برافراشتن پرچم مقاومت بدون سازش در برابر یورش ویرانگر خمینی ایستاد؟ چه کسی فضای پر ابهام سیاسی را روشن کرد و قاطعانه گفت شعار اصلی انقلاب ایران شعار آزادی و تهدید اصلی ارتجاع و دیکتاتوری دینی است؟ و چه کسی گفت و در این 30 سال اثبات شد که افعی کبوتر اصلاحات و میان روی نمی زاید؟ حالا از شما می پرسم، راستی او چه کسی است؟ شکنجه مقاومت کرده اند و مقاومت می کنند. تیرباران شدگان و قتل عام شدگان راه و نام او را فریاد زده و فریاد می زنند. صدایش از 30 سال پیش در گوش ها و جان ها باقی است که گفت هزاران بار بر بدنم شلاق زدند، هزاران بار طناب به گردنم انداختند، من نماینده نسل بیشمارانم و آمده ام تا خودم را برای آزادی خلق در زنجیرم فدا کنم. Yeah.
صدایش از 30 سال پیش در گوش ها و جان ها باقی است که گفت. هزاران بار بر بدنم شلاق زدند، هزاران بار طناب به گردنم انداختند. من نماینده نسل بیشمارانم و آمده ام تا خودم را برای آزادی خلق در زنجیرم فدا کنم. آری، کلام او نزد شیفتگان آزادی اشارت رهایی است و نزد دشمنان آزادی پژواک جرم و گناه. او بود که شورای ملی مقاومت ایران را بنیان گذاشت، ارتش آزادی بخش ملی ایران را تأسیس کرد و کشتی مقاومت سازمان یافته مردم ایران را از سونامی بمباران و حمله و محاصره عبور داد. به همین علت است که مثل همه تجربه های تلخ تاریخ، دست های دشمن و خنجرهای زهرآگین خیانت برای ترور شخصیت و حذف فیزیکی به کار می افتند. در آمریکا آبراهام لینکلن را دیکتاتور و فاقد صلاحیت نامیدند، چرا که بیانیه رهایی بردگان را امضا کرده بود و در دوران ملی شدن صنعت نفت مصدق بزرگ را با القابی نظیر عوام‌فریب، خودخواه و خودرأی میکوبیدند. امروز هم شاهدیم که یک کره هماهنگ خامنه‌ای، مالکی کوبلر و خدمتکاران آنها همان منویات شوم را تکرار میکنند. بگذارید برای روشن شدن ابعاد این طرح و برای ثبت در سینه تاریخ نکته ای را امروز به شما بگویم. در تیر ماه سال گذشته بعد از قطع ملاقات هایم با کوبلر، با پادرمیانی و حضور یک گروه از شخصیت های برجسته آمریکایی و اروپایی که هم اکنون اینجا حضور دارند، با کوبلر ملاقات کردم. در این ملاقات گذشته از همه حیله ها و نیرنگ ها برای جابجایی اجباری مجاهدین از اشرف به لیبرتی، کوبلر که از این پیشتر با مأموران گشتاپوی آخوندی دیدار و گفتگوهای مفصل کرده بود، به اصرار خواستار اطلاعات در مورد مسعود بود. من بلا فاصله براشفتم و اعتراض کردم، اما او با سماجتی بسیار شک برانگیز به پرسجو ادامه میداد و در نقش دایه مهربانتر از مادر حتی می گفت که در جریان جابجایی ها قصد حفاظت از جان او را دارد. آنقدر تکرار کرد که شخصیت های حاضر در جلسه همگی برآشفتند. برخی از آنها به پا خواستند و با اعتراض از او پرسیدند که این سوالات و ردیابی را برای چه می خواهد؟ و به موازات این ردیابی، هنگام انتقال آخرین ستونهای مجاهدین به لیبرتی نیز، عوامل رژیم در میان نظامیان و لباس شخصی های مالکی و زیر نظر ماموران کوبلر به عکس برداری از چهره مجاهدین در حین بازرسی مشغول می شدند. و هنگامی که مجاهدین اعتراض می کردند، کوبلر به جای ممانعت از این جاسوسی خواستار خیشتنداری و سکوت مجاهدین بود. البته برای همه روشن و مشخص است که در پشت این طرح‌ها چه کسی قرار داشته و قرار دارد. به قول شاملو، آن که بر در میکوبد شب و هنگام، به کشتن چراغ آمده است. آنک قصابانند بر گذرگاه ها مستقر، با کند و ساتوری خونالود. اما باید بگویم که با وجود همه دسیسه ها و نامردمی ها، حرف آخر را نسلی خواهد زد که مسعود تربیت کرده است. همان نسل بیشماران که می خروشد در برهوت استبداد و اختناق، آن عشق به آزادی که وجود انسانی را تسخیر می کند ماییم. در تیرگی دروغ و ریا و بیگانگی، آن فدا و صداقت
که راه مقاومت را میگشاید ماییم و در ظلمات ولایت فقیه آن اراده پیروز که ارتش آزادی از آن میجوشد برمیخیزد و سرنگون میکند ماییم. در صحنه سیاسی و تبلیغاتی هم میبینید که با چه غیظ و کینه‌ای بر مسعود و رزمندگانش میتازند که چرا بر سرنگونی رژیم ولایت فقیه پای میفشارید، چرا حاضر به انحلال سازمانتان نیستید و در یک کلام حرفشان این است که چرا مبارزه و مقاومت میکنید. حرفشان این است که چون این مقاومت دچار فروپاشی نشده است، چون اعضایش یک به یک تسلیم نشده و از آرمان خود دست بر نداشتند، پس مقصرند. بله، این درست منطق دشخیمه است که مدعی است زندانی شکنجه شده خودش مقصر است، زیرا اگر مقاومت نکرده بود شکنجه نمی شد. اگر زانو می زد و با جلاد همکاری میکرد اعدام نمیشد. در این صورت همه پیشتازان و راهگشایان تاریخ خودشان مقصر زجر و دربدری و جان باختن خودشان هستند. عیسی ابن مریم خودش مقصر مصلوب شدن خود بوده است، زیرا که میگفت باید دست از جان بشویید و هر روز صلیب خود را بردارید و با من بیایید. و مولای ما حسین ابن علی خودش مقصر شهادت خود و یارانش در روز عاشورا بود، زیرا علیه الظلم قیام کرد. آری، اگر چنین است، ما به همه تقصیرها و جرمها که برای ما می نویسید افتخار می کنیم. به این اتهامات و صلیب‌ها و دارها و تخت‌های شکنجه که تنها دارایی ما از جهان شماست و نشانه مقاومت و سازش ناپذیری ماست افتخار می‌کنیم، اما هرگز از مبارزه برای آزادی دست بر نمی‌داریم و این رمز ماندگاری ماست. نتیجه 35 سال حاکمیت آخوندها و بیلان آن برای مردم ایران کشتار و ویرانی، فقر و اعتیاد و گرانی و بیکاری است. نفرین بر شما و حکومت شما که هر شب دست کم 5 میلیون ایرانی گرسنه می‌خوابند. لعنت به شما که بیش از هر کشوری در جهان فروش اعضای بدن در ایران صورت می‌گیرد، و نفرین به شما که خیابان‌های پایتخت را از این همه کودکان کار، این همه زنان خیابانی و این همه جوانان معتاد پر کرده اید. اما در برابر این همه غم و درد و فساد و ویرانی، ما عزم خود را برای آزادی و شادی مردم ایران هزار برابر می‌کنیم. ای شادی آزادی، روزی که تو بازایی من با تو چه خواهم کرد؟ این خون شکوفان را چون دست گل سرخی در پای تو خواهم ریخت.
از موضوعات مبرم کارزار ما حذف نام مجاهدین از لیست گروه‌های تروریستی در آمریکا بود. رأی دادگاه استیناف واشنگتن، کار و پیکار شما، کوشش دوستان عدالت جوی این جنبش در اروپا و آمریکا و ایستادگی مجاهدان آزادی سرانجام آن لیست گذاری را در هم شکست. هدف ما از حذف آن برچسب برداشتن یک مانع بزرگ از سر راه تغییر در ایران بود. و حالا بعد از این پیروزی وقت آن است که این مبارزه را برای سرنگونی رژیم ملت فقیه در همه جا گسترش دهیم. خودی خود محقق نخواهد شد. جنبش و مقاومتی را می‌خواهد با یک تشکیلات منسجم و متحد، با انسان‌های آماده فداکاری، با پشتوانه اجتماعی و مردمی، برخوردار از استقلال مالی، با حضور گسترده زنان در همه پهنه‌ها و یک آلترناتیو دموکراتیک با اهداف و برنامه روشن. اجازه بدهید در اینجا برنامه 10 ماده این مقاومت را که با پشتوانه خون شهیدان و رنج اسیران و تلاش رزمندگان آزادی بنا شده یادآوری کنم. 1. از نظر ما آرای مردم تنها ملاک سنجش می باشد و بر همین اساس خواهان یک حکومت جمهوری مبتنی بر آرای مردم هستیم. ما خواهان یک نظام کثرت‌گرا و آزادی احزاب و اجتماعات هستیم. در ایران فردا ما به کلیه آزادی‌های فردی احترام می‌گذاریم و بر آزادی بیان و آزادی کامل رسانه‌ها و دسترسی بی‌قید و شرط همگان به فضای مجازی تأکید داریم. ما در ایران آزاد شده فردا از لغو حکم اعدام دفاع می کنیم و نسبت به آن متعهدیم. 4. مقاومت ایران از جدایی دین و دولت دفاع خواهد کرد و هر گونه تبعیض در مورد پیروان کلیه ادیان و مذاهب ممنوع خواهد بود. 5. ما به برابری کامل زنان و مردان در کلیه حقوق سیاسی، اجتماعی و مشارکت برابر زنان در رهبری سیاسی معتقدیم و هر گونه اشکال تبعیض علیه زنان ملغا خواهد شد و آنان از حق ازدواج، طلاق، تحصیل، اشتغال و انتخاب آزادانه پوشش برخوردار خواهند بود. 'زای مدر مبتنی بر احترام به اصل براعت، حق دفاع، حق دادخواهی، حق برخورداری از محاکمی علنی
و استقلال کامل قضات هستیم. همچنین قانون شریعت آخوندی در ایران فردا جایی نخواهد داشت. هفت، ایران فردا کشور برابری همه ملیت هاست. ما بر خودمختاری کردستان ایران که طرح آن را شورای ملی مقاومت تصویب کرده تأکید داریم. زبان و فرهنگ هموطنان ما از هر ملیتی که هستند در زمره سرمایه های انسانی تمام مردم این کشور است که باید در ایران فردا ترویج شود و گسترش یابد. هشت، ما مالکیت شخصی، سرمایه گذاری خصوصی و بازار آزاد را به رسمیت می شناسیم و این اصل را پیشاروی خود داریم که چه در اشتغال و چه در کسب و کار تمام مردم ایران باید از فرصتهای برابر برخوردار باشند و از نظر ما ایران فردا کشور حفاظت از محیط زیست و احیای آن خواهد بود. سیاست خارجی ما مبتنی بر همزیستی مسالمت‌آمیز، صلح و همکاری‌های بین‌المللی و منطقه‌ای و احترام به منشور ملل متحد خواهد بود. و ده، ایران آزاد فردا یک کشور غیر اتمی و عاری از سلاح‌های کشتار جمعی خواهد بود. آخوندها بروند تا ما جایگزین آنها شویم. حرف ما این است که رأی و انتخاب و نظر مردم ایران حاکمیت پیدا کند. ما آمده ایم که فدای انتخاب آزادانه مردم ایران شویم. این انتخابی است که ایران را سرشار از اعتماد و گلستان آزادی و عدالت می کند و چنین خواهد شد. دوستان عزیز، میپرسید سیاست ما چیست و چه مسیری را در پیش داریم؟ جواب: نبرد است و پیکار در همه اشکال، در همه جا و با تمام توان. میپرسید ما چیست؟ جواب این است: برقراری آزادی، دموکراسی و برابری در ایران اصیل. اگر این مبارزه دشواری های بسیار دارد، اگر راهی طولانی است با رنج بسیار، چه باک، زیرا برخواسته ایم تا همه وجود و هستی من را فدای آزادی مردم ایران کنیم. پس به نیروی خرد از جای برخیزیم و با دیو ستم آنسان در آویزیم و بستیزیم که تا از بن بنای اژدهاکی را براندازیم و طرحی نو دراندازیم.
سلام بر مردم ایران، سلام بر مجاهدان اشرف و لیبرتی، درود بر همه شما. Thank you.